سلام و دروت گلیں راج، ہر کجا چارگا ئے، گوشدارگا ئے، اچ منی نیمگا شمارا کلاں پر مہریں دروت سلام۔ خود مداغ یو۔ انچو کہ اولی بار ما یک بارے شنگ کتگ کہ عارف قصہ کن، اشتہا ما جتا جتائیں قصہ یاں کناں۔ بلوچ لبزانک، سیاست، ادب، استیں وہد ء چم دیستیں جواہرال و قصہ یاں عارف پہ شما بیان کن۔ المی اشاں گوش بدارے و دیما شنگ و تالان بکنے۔ یو، مرچگیں قصہ ء ما کناں، منا یات کن، غالباً یو 2023 دسمبر ء 28، 29 من دبی ء در کپتاں پہ ہمے امیت ء کہ یک جاگے شوکیں ملکے ء ما سر بباں، اودا ما بلوچستان و بلوچ راج ء دیما بننداں، قصہ بکناں۔ 21 سال ء سفر ء قصہاں، ظلماں، ناشرکاریاں، کشت و کوشاں، اتری بی این ایم لیڈرشپ بی یا کہ بی ایل ایف ء مبارک قاضی ء پرزند کمبرو ء ڈولیں، زاہد کرد ء ڈولیں، بانک کریمہ و ساجد حسین ء رنگیں۔ وہدے کہ ما 2023 دسمبر ء 28 ء کہ دبی یلدا اتکاں عمان ء، آ زمانگ ء کہ من دبی ء اتاں، غالباً ء 2014 ء زمانگ ء سوشل میڈیا ء تہا بی این ایم ء و بی ایل ایف ء یک ایرانی قدس ء پاکستانی انٹیلیجنس ء درائیں نیٹ ورکاں گوں ہوار سوشل میڈیا یک جنگے بنگیج کتگ ء اودا بی ایل اے پروش دو ٹکر کو، یا بی ایل اے آزادے جوڑ بی یا بی ایل اے جیئندے جوڑ بی۔ نی سردار حیربیار مری سنگت، سردار حیربیار مری ء کردار کشی ء کت۔ سردار حیربیار مری مرچی سعودی ایجنٹ ایں، جہد ء لیلام کنوکیں سردارے، دگہ باریں چی چی یو۔ اللہ نظر ء درائیں plate form be L F, be N M درو ہائی جیکنگ کتگ انت و قدس ء پوکائیں گوں اختر ندیم، غلام کوسگ و میران ناصر و خلیل پنجگوری، چیئرمین خلیل پنام موسی، بی ایل ایف ء گوں بی این ایم ء کرتا درتا۔ یو۔ گڑا آئر آ زمانگ ء 2014 زمانگ ء یک مردے ہستیں زامرانی، آئی نام ء کامریڈ ریاض۔ آ گوشی ما زاہد کرد ء ہمراہی ء بی ایس او ء نودربر گل ء بی ایس او اسٹوڈنٹ آرگنائزیشن ء سیاست کتا۔ اے ٹیم بی کہ دبی ء آیا جاگی نیست ء عارف وفا ء کڈکا جاگہ دات، نان ہم پتک دات۔ یو۔ بلوچی ء گوشاں تاسے آپ برو 100 سال وفا بکاں۔ راج ء لیڈ کنگ، جہد ء لیڈ کنگ وتی جاگہ ء۔ یکے وتی بلوچی دودا مزانت، گڑا من گوشاں آئی ء 100,000 نالتیں آ بلوچی جندے نہ کچکے۔ یکے کہ قومی و راجی ڈسپلینانی سرا بری، عارف وفا ء گوشی پیسرا آئی سر برگ بہ بی، آ توری ہر کس بی بہ بی۔ یو۔ کامریڈ ریاض، باز اشیا گوشی کامریڈ ریاض کور۔ گڑا اے را زمانگا اے گلزار امام آس و ناسا، اے وتا شمبے زئی اے کن، دبی ء کارا اے ٹیم بی۔ گڑا ما عزت دا، شرف دا، گلزار امام پیورا اشیا گپ کو، اشیا گوش کہ بی ایل ایف ء ہزارہ مردم کشتا۔ بی این ایم ایرانی قدس ء پروکسیاں، اللہ نظر پروکسی ء۔ شپ روچ ہمے گپ کتاں۔ من گوشت انگہ برے برے من دمبو انچو گوشدارگا وازا شیگا۔ گوش شر تو یک سیاسی مردمی ء، تو یک پلیٹ فارمے جوائن کن سیاسی، گڑا اے گپاں بکن۔ یو، نی گپا گوشدارے۔ اللہ پاک گوشی کہ قرآن ءِ تہا، وتعز من تشاء وتذل من تشاء۔ کسے کہ قوم راج ءَ وتی پراپرٹی سرپد بی، وتی بزنس سرپد بی، وتی کاروبار سرپد بی، آ گڑا انچیں کم نسلیں، اللہ نظرے گوں ہمے رنگی مہلوک و ہمے رنگی ٹولی بنت کہ مرچی بلوچستان و بلوچ راج ءِ آزادی ءِ نام ءِ سرا درائیں تنظیم ہائی جیکنگ کتگ، ہزاراں کرپشن کتگ، ہزاراں بلوچ ورنا شہید کتگ، ہزاراں منشیات پلتگ، دزی کتگ و کنگایاں۔ مغربی بلوچستان ءَ پہ چلی ءَ کلاش بہائے باں۔ کئے بہا کنگیں؟ اللہ نظر و اللہ نظر ءِ سرمچار۔ منشیات دزتگیں۔ شیم اختر ندیم، شیم۔ یا خلیل موسی بچہ باز، دو ٹکہ مردم نئے۔ تئی مات پنجگوری ناچوے بیتہ، تئی مات ءَ سیرانی سرا ناچ کتہ۔ اڑے سوری، ماتانی من ریسپیکٹ ءَ کناں، سوری، بلے راستی۔ نی واجہ اے کامریڈ ریاض وہدے کہ ما شتاں عمان ءَ، اشیا منا مزنیں شرپے دا، گوش دارے۔ ٹھیک ہے، ما عمان ءَ شتاں، اے ٹی بی تنظیم بی این ایم ءِ سسٹم، بی این ایم نہ تو بگو بی ایل ایف ءِ سسٹم چینج بیتگا، فنڈنگ ءِ۔ ناکو ستار نواز گوادری چہ گوادر ءَ، آئی ءَ ایرانی قدس ءِ پاسپورٹ گون ات تو عمان ءِ ویزا جتگا، عمان ءَ جاہ منندا۔ نوکیں سیشن بیتگا، نوکیں سیشن ءَ کامریڈ ریاض سی سی ءِ ممبر ءَ بی این ایم ءِ۔ ہمے مردم ءَ زیک گوشت کہ بی ایل ایف ءَ بی این ایم ءَ ہزاراں بے گناہیں مردم کشتگا۔ ہمے کامریڈ ریاض وہدے کہ سی سی ءِ ممبر ءَ، ناکو ستار نواز زندگیں نہ مرتہ، یو نہ میری ہم داں عارف وفا آئی ءَ جستان نہ کن۔ گڑا گوش دارے۔ خیر، بی این ایم ءِ کسانکیں دیوانی ءَ، میٹنگی ءَ، چونایا منی پشت ءَ لابنگ و بازیں چیز ہستاں بی این ایم تہ ءَ، منی کردار کشی بیتگا، منی اگدہ پچ گرگ بیتگ تاں۔ او ہمے پیمیں دوتل دوپوست بازیناں کہ عارف وفا یک مخلصیں مردمے، الما دیوالا جنگیگیں، کشگیگیں، گار کنگیگیں یک یک نہ رنگی ءَ، دانکہ آ بلوچ راجی جد و جہد ءَ یل بکن۔ بلے عارف وفا غلام محمد ءَ یل نہ کن، ساجد حسین ءِ بانک کریمہ ءِ رتکگیں خونانی جستاں چہ شمارا کلان کن، ودار ءَ بے یو۔ گڑا کسانیں دیوانی ءَ، مجلسی ءَ، بی این ایم ءِ میٹنگ ءَ کہ عمان ءِ توکا بی این ایم ءِ ممبرشپ یا کہ کار نہ بیگ ءِ برابر ءَ، گڑا من اشانی سرا شرگداری کو، گپ کو۔ ہمے کامریڈ ریاض ءَ انچو بدبو ہمے دیوان ءِ توکا۔ منا گوشی پادا چہ دیوان ءَ ٹگل، عارف درا چہ دیوان ءَ۔ انچو گوشتی منا۔ خیر، ما دلا گریت، سک درد بیتاں۔ اے واسطہ کہ من درد بیتاں، مرچی زیک ءَ ہمائی ءَ گوشتگا کہ ہمے بی ایل ایف ءَ بی این ایم ءَ ہزاراں بلوچ ورنا شہید کتا۔ مرچی کہ ہمیشی ءَ اگدہ ءِ لالچکے داتگے۔ مرچی ہمے پرمائگ بیتا کہ عارف وفا دیوان توکا کم شرپ بکن۔ بلوچی ءَ گوشن، بلوچ ءَ بکش، کم شرپی مکن۔ بلے خیر، ما اوپار کت۔ من گوشی دیوان ءَ پاد ءَ، گڑا ناکو ستار نواز ءَ و ایدگراں گو ریاض چو مکن، اے تو کمے خوش بی، سما بی۔ چیا کہ آئی ءَ منی تنقید، ہمے گپ، راستی، نگد وش نہ بیتاں، زہر گپت۔ کارچے اگاں گون بیتی، من جتگتی، شریں کہ کارچے گون نیا شمبے زئی ءَ یو۔ مرچی ہمے گلزار امام خلیل پنجگوری ءَ بہا کتا، سودا کتا۔ ریاض زیت تو گلزار امام امام کو، مرچی تو گوشت نہ کنے، تو کرے کرے گنگے۔ عارف وفا کم شرپ تو کت، تو عارف وفا کم شرپ نہ کتا۔ تو بلوچستان، بلوچ راج کم شرپ کتا، راجی جد جہد کم شرپ کتا۔ اوئے قصے مول مرادا امیدیں شما سرپد بیتے۔ پارسیا یک بتلیا گوشی، دیدن، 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 ندیدن، گڑیدن۔ اگدہ، حاکمیت تو ملکانی چلائینگ، اے گوں خوناں کار داری۔ ہر کسی اوقات نئیں، قد نئیں۔ مرچی ہمے اللہ نظرا قدے رست، آئی تیوگیں جہد بہا کتگ۔ و شما نشتگے بینم ء اڈاں چونڈگائے، شما شہید غلام محمد ء اڈاں چونڈگائے۔ شمارا من گوشگ لوٹاں۔ و یک کلوے بلوچستان و بلوچ راج واسطہ کہ سیمی عالمی جہانی جنگ بنگیج بیتگ۔ بلوچستان و بلوچ راج بلایانی دپائیں، خونواریں رسترانی دپائیں، آئی تکا سما بکن۔ امیدیں آ کہ بانک کریمہ و ساجد حسین ء گوں غلام احمد ء مردماں آ بلوچاں۔ المی ء آ دوا گو بنت۔ اے سفرا کہ من بنگیج کتا، اے جنگ من بنگیج کتا بلوچستان ء، آ ایشی تہا اگاں ہچ کت نہ کناں، منی واسطہ دوا ء کناں۔ یو زندگ بیں، گندگ بیں، است بات ء بلوچ بات ء، دیمترا نوکتریں قصہ آں، چمدیستیں قصہ آں است بیتاں، شمئے دیما بیان کناں۔ یو رب میار دوئی۔